الرحمن الرحيم وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. إذا الدرس ديال اليوم إن شاء الله تعالى مع l'ordre et inégalité بالنسبة للتلاميذ ديال دوزيام كوليج. هذا الدرس بطبيعة الحال فيه 4 باراغراف. Premier paragraphe, ordre des nombres rationnels. Deuxième paragraphe, propriété des inégalités. Troisième paragraphe, encadrement et approximation. Quatrième paragraphe, les inéquations. إذا نبدأ على بركة الله. بالنسبة للباراغراف الأول ordre des nombres rationnels. بطبيعة الحال حنايا l'ensemble des nombres اللي حنا خدامين فيه هو les nombres rationnels. L'ordre des nombres rationnels يعني كيفاش نديرو نقارنو ما بين دو nombres. عموما كاين دو ميثود. بطبيعة الحال غادي نوقفوا عليهم واحد شويه، ولكن اللي مهم عندنا لا ميثود ديال لا ديفيرونس. كاين دو ميثود، كاينه لا ميثود ديال لو كاري بور كومباري دو نومبر راسيونيل. عندنا جوج ديال لي ميثود. لا بروميير ميثود هي لا كومباريزون بار لي دو كاري. لا دوزيام ميثود هي لا كومباريزون بار لا ديفيرونس دي دو نومبر، وهو اللي غنوقفوا عليه في هذا الباراغراف الاول. اذا كنتكلموا على لوردر بالعربيه هو الترتيب. دونك la comparaison de deux nombres, كنقولوا القاعدة هي si A moins B est inférieur ou égal à 0, alors A est inférieur ou égal à B. Et si A moins B est supérieur ou égal à 0, alors A est supérieur ou égal à B. هذه هي القاعدة العامة اللي كنخدموا بها في لا كومباريزون دو نومبر. نديرو اكزومبل نديرو دوز اكزومبل. المهم ليكزومبل الاول مثلا قالوا لي كومباري A égale par exemple 5 sur 6 et B égale à 3 sur 4. مثلا قال لي comparer les deux nombres A 5 sur 6 et B 3 sur 4. Alors pour comparer ces deux nombres اشنو خصنا نديرو؟ غادي ناخدو A moins B. شوفوا على حسب القاعده كنديرو on a نبداو بسميتو. دونك on a A moins B égale. Alors A moins B, on doit remplacer A la valeur ديال اللي هي 5 sur 6 et B اللي هي 3 sur 4. Alors A moins B égale نوحدو المقامات اللي هو 12. donc 6 fois 2 alors 10, 4 fois 3 اللي هي 9. donc A moins B égale à هنايا 1 sur 12. وكيدير هاد لو نومبر 1 sur 12 d'où A moins B, il est positif, supérieur ou égal à 0, alors A est supérieur ou égal à B. Et tu vois qu'il y a si A moins B est supérieur ou égal à 0, alors A est supérieur ou égal à B. طبيعة الحال بحال كنشدو هاد الموان B وكنديوه لو دوزيام نومبر، alors يولي عندنا B. donc A est supérieur ou égal à B. الخدمة عندنا هنايا لا كومباريزون هي انك تقارن جوج الاعداد. هذا l'exemple الاول. deuxième exemple, l'exemple 2. par exemple قال لي comparer deux nombres. ناخذ A égale à 3x moins 1 et B égale à 4x plus 3 مثلا. sachant que x est supérieur ou égal à 0. معناه un nombre rationnel positif. Alors, pour comparer ces deux nombres, غنمشيو بنفس الطريقة. on a A moins B égale شنو هو A 3x moins 1 moins B اللي هو 4x
plus 3. Alors, A moins B, 3x moins 1 moins 4x moins 3. Donc, A moins B, 3x moins 4x, ça fait x. Moins 1 moins 3, ça fait 4. En général, moins x moins 4 est un nombre négatif, puisque x est supérieur à 0. Alors, moins x inférieur ou égal à 0. Il est qu'un x positif, maintenant moins x négatif. Moins 4. Alors, puisque a moins b est inférieur ou égal à 0, alors a est inférieur ou égal à b. Si a moins b est inférieur ou égal à 0, inférieur ou égal à 0, alors a est inférieur ou égal à b. هكذا نكونوا خدمنا deux exemples fait la comparaison entre deux nombres. Deuxième paragraphe, هو les propriétés des inégalités. قبل ما نتكلموا على les propriétés des inégalités، أول حاجة بعدا نتفاهموا عليها هي اش كتعني une inégalité. L'égalité عموما مثلا ملي كنقول A égale à B هذه une égalité. ملي كنقول par exemple AX plus B égale à C هذه كتسمى une équation. بطبيعة الحال ملي كيولي عندي l'inconnu ديك وقيتها كنبدا نتكلم على une équation. هذه كتسمى ليغاليتي لان فيها ايغال، فيها لو سين ايغال. مزيان، ملي ما كيكونش عندي لو سين ايغال، اش كيعني لو سين ايغال؟ كيعني بلا لا نوسيون ديال لا بالونس، معناه ان عندي تساوي ما بين الطرف الاول والطرف الثاني. داكشي علاش سميناها ايغاليتي، اون ايغاليتي. هذا حيت كيكون عندي التساوي ما بين الطرفين. المشكل هو ملي ما كيكونش عندي تساوي بين طرفين، اللي ما كيكونوش متساويين، اش غنسميوها؟ كنسميوها inégalité. يعني بالعربيه كنقولوا متراجحه، معناه كفه ترجح على كفه اخرى، ولا ترجح كفه اخرى. كفه ترجح كفه اخرى، معناه ما كنتكلموش على ليغاليتي، ما كاينش تساوي. كيفاش سميناها inégalité؟ بطبيعه الحال لي سين ماتيماتيك باش كنرمزوا ليها. الا كانت ليغاليتي كنرمزوا ليها بايغال، لينيغاليتي كنرمزوا لها سوا supérieur ou égal, inférieur ou égal, strictement supérieur ou strictement inférieur. اذا عندي 4 ديال لي سين كنخدموهم في لي زينيغاليتي. مزيان، اذا هاد لي زينيغاليتي ناخذوا مثال الاول ونخدموا به. supérieur ou égal à 0، مثلا جا شي واحد وقال لي a est supérieur ou égal à 0. هذه كتعني ان le nombre rationnel A soit أنه supérieur à B ou égal à B. مزيان، معناه سواء أنه كياخذ لا فالور ديال B ولا كاع لي فالور اللي كبر من B. مثال اخر، جا شي واحد وقال لي X supérieur égal à 3. اش كتعني؟ كتعني أن X prend les valeurs supérieures ou égal à 3. معناه كاع لي فالور اللي هما كيساويو او لا كبر. عقلتوا على هذه كتسمى لا دغوات نيميريك. هنا كاين بلس لانفيني، هنا موان لانفيني، نون بوزيتيف و نون نيجاتيف. مزيان، 1 2 3، هنايا 3، هنا موان 1 موان 2 موان 3 et ainsi de suite. مزيان، ملي قال لي اكس سوبيريور ايكال 3 شنو معناه؟ معناه من 3 من هنا حتى لهنايا حتى الاعداد الموجبه نون بوزيتيف اللي كاينين ادغوات. الوغ كاع هاد لي نومبر بما فيها y compris le nombre 3. داكشي قلنا او ايكال 3. الا قلنا strictement supérieur à 3 شنو معناه؟ معناه tous les nombres strictement supérieur à 3، معناه le nombre 3 ما دخلش. مزيان، الا قلنا x inférieur ou égal à 3، علاش كنتكلموا على tous les nombres inférieurs ou égal à 3، معناه كنتكلموا على هاد لي نومبر اللي كاينين هنايا، معناه بادي من 3 2 1 0 موان 1 على موان لانفيني حتى الاعداد السالبه اللي صغر من 3 بطبيعه الحال. دونك كنتكلموا على انفيريور، معناه اي كومبري 3 حتى 3 حتى هو داخل. ولكن الا قلنا ستريكتومون انفيريور 3، معناه تو لي نومبر ستريكتومون ما داخلش 3. اذا 3 ما داخلش مع هاد لي نومبر اللي كنتكلموا عليهم. مزيان. الوغ
الى وصلنا لهنايا غادي نوصلوا لواحد النتيجه ملي كنتكلموا على لينيغاليتي خصها جوج ديال لي مومبر دو مومبر طرفين لو مومبر ا لو مومبر بي مثلا وخصنا ان سين هاد لو سين كما قلنا سواء كيكون سوبيريور انفيريور ستريكتومون سوبيريور ولا ستريكتومون انفيريور ناخذ مثال هكذا اذا هذه كتسمى اون inégalité مزيان اشنا هما لي بروبريتي ديال l'inégalité. Prenons A et B, soit A et B, deux nombres rationnels. Bien. ناخذ مثلا si A est supérieur ou égal à B, alors A plus C est supérieur ou égal à B plus C. ناخذ A وناخذ B, A, B et C, des nombres rationnels. معناه داك الشيء اللي غنزيدو هنايا نفترضوا ان عندي اون بالونس ميزان كدا مزيان دونك بحال هكا المهم مزيان الا كانت هاد لا بالونس بحال هكا الا زدت هنايا سي وزدت هنا سي نورمالمون لو سين ديال لينيغاليتي ما غيتبدلش داكشي اللي زدتو هنايا زدتو هنا او داكشي اللي نقصتو من هنايا معناه هادي لا بروميير propriété ديال l'inégalité. معناه si A alors A plus B et A moins C est supérieur ou égal à B moins C. هادي la première propriété. Bien, la deuxième propriété. Si A est supérieur ou égal à B, A et C strictement supérieur à 0. دابا تولي عندي واحد لا كونديسيون حنا في الاول كنا قلنا على سي انها راسيونيل مزيان معناه سوا بوزيتيف او سوا ان نومبر بوزيتيف و ان نومبر نيجاتيف مي هنايا غنديرو هاد لا كونديسيون A supérieur ou égal à B et C strictement supérieur à 0 alors A fois C est supérieur ou égal à B fois C لأننا ضربنا في un nombre positif les deux membres مزيان si A est supérieur ou égal à B et C strictement inférieur à 0 معناه أنه négatif alors A fois C est inférieur ou égal à B fois C كانت هنا supérieur غتولي inférieur لاحظوا معايا الفرق ما بين الأولى والثانية إلا كانت A supérieur à B معناه A fois C supérieur ou égal à B fois C mais si C est strictement négatif alors A fois C est inférieur ou égal à B fois C هذه هي لا دوزيام بروبريتي بطبيعه الحال هادشي اللي كنقولوه على لا ملتيبليكاسيون كنقولوه على لا ديفيزيون سي لا ميم شوز معناه الا درت A sur C et B sur C غيبقى عندنا ميم اوردر ميم سين ديال لينيغاليتي والا كان سي نيجاتيف الا درت A sur C est supérieur ou égal à B est inférieur ou égal à B sur C لان سي نيجاتيف مزيان غنديرو دي زيكزامبل exemple ناخذ un seul exemple المهم هذه غير باش توصل الفكره soit A B et C trois nombres avec الحال rationnel sachant que نحيدو هاد C نخليوها A et B des nombres rationnels rationnel, sachant que A est inférieur ou égal à B, bien, montrer que 5A moins 5B est inférieur ou égal à 0. C'est la première question. La deuxième question, montrer que moins 2A plus 2B est supérieur ou égal à 0 dans كيف زين alors montrer que 5a moins 5b inférieur ou égal à 0 غنبداو من اول حاجه عطاوها لنا في لي دوني قالوا لي a est inférieur ou égal à b on a a
est inférieur ou égal à B. Alors, هذه la première question. Alors, شنو عندي انا هنايا؟ قال لي مونطري كو 5A moins 5B. معناها هنايا شنو كاين 5A ماشي A. Alors غنضرب هنايا فوا 5 وهنا فوا 5. A fois 5 est inférieur ou égal à B fois 5. منين جبت هذه؟ جبتها من لا دوزيام بروبريتي اللي كتقول لي الا ضربت فوا سي هنايا وهنا و سي بوزيتيف, et c'est le cas لان عندي هنا 5, alors le signe ديال l'inégalité ne change pas. alors غتولي عندي A fois 5 اللي هي 5A est inférieur ou égal à 5B. مزيان, عقلتوا على لي زيكواسيون ملي كنهزو ان نومبر دان مومبر ا لوتر اش كيطرا؟ كتولي موان. اذا غتولي عندي 5A moins 5B est inférieur ou égal à B. نديرو لهم هنايا دونك 5A moins 5B ها هي هذه اللي كيقلبوا عليها est inférieur ou égal à 0. La deuxième question, elle lui a montré que moins 2A plus 2B est supérieur ou égal à 0. ما نخسروا والو. هنا شنو كاين عندي؟ كاين عندي 2 ولا موان 2. نديرو موان 2. On a A est inférieur ou égal à B. Alors, moins 2A est supérieur ou égal à moins 2B. شنو الفرق ما بين هذا وهذا؟ هنا ضربنا فوا موان 2. نقادوها باش يبان لنا شنو درنا. A fois moins 2 est supérieur ou égal à B fois moins 2. شنو درنا؟ ضربنا les deux membres fois un nombre négatif اللي هو moins 2. Ce qui fait le signe ديال l'inégalité غيتبدل. كانت عندي inférieur تولي supérieur. Donc moins 2A est supérieur ou égal à moins 2B. اشنو خصني ندير دابا؟ نهز هذا l'autre membre. Donc moins 2A plus 2B est supérieur ou égal à 0. وهذا الشيء اللي باغيين هما. La troisième, le troisième paragraphe في هذا الدرس هذا هو l'encadrement et l'approximation. مزيان غادي نفهموا مزيان شنو هو l'encadrement et l'approximation. نعطيكم ان اكزومبل ديال باش نفهموا شنو هو l'encadrement ولا l'approximation. راه نورمالمون راه تقريبا نفس سي لو ميم سونس. كلنا كنعرفوا بي وكنعرفوا ان بي هو واحد لا فالور اللي ماشي اون فالور اللي هي اكزاكت. عموما كنا كنعطيوها 3.14 مي كنقولوا سي اون فالور ابروشي. كنتكلموا على لابروكسيماسيون. مزيان دونك هاد بي est compris entre 3.14 et 3.15. إلا خدينا بطبيعة الحال دو نومبر ابري لا فيرغول. هادشي اللي كنديرو فيه حنا دابايا كنسميوه اون ابروكسيماسيون, كنسميوه ان اونكادرومون. الوغ هاد لونكادرومون حيت العدد قبيله ملي كنا كنتكلموا على لينيغاليتي كنا كنقولوا ان لو نومبر اي سوبيريور او ايغال معنى كاع الاعداد, ولكن هنايا كنحاولوا ما امكن نعطيو اون فالور ابروشي, نعطيو اون ابروكسيماسيون, نعطيو ان اونكادرومون ديال لو نومبر. سوا هاد لابروكسيماسيون تكون ديسيمال سوا شي حاجه اخرى. اللي مهم هو انها تكون هذا لو نومبر يكون كومبري اونتر دو نومبر. كنقولوا على بي انه الي كنقولوا ان 3.14 et 3.15 encadre بي, وكنقولوا ان بي est compris entre ces deux nombres اللي هما 3.14 et 3.15. هذا المثال اللي شفناه دابا هو اللي كنتكلموا فيه على لونكادرومون. مثلا غناخذوا un nombre x entre deux nombres rationnels a et b. كنقولوا ان a et b encadre x, وكنقولوا ان x est compris entre les deux nombres rationnels a et b. دونك هذا هو لونكادرومون. مزيان اذا الا كنا كنتكلموا على لونكادرومون اشنو مطلوب منا في هذا الباراغراف؟ اللي مطلوب منا هو لي زوبيراسيون ياك في هذا لونكادرومون اللي كنتكلموا عليه. مثلا قالوا لي x un nombre rationnel compris entre a et b, y un nombre rationnel compris entre par exemple entre c et d. جاو قالوا لي مثلا ندوزو ديريكتومون l'application. قالوا لي donner un encadrement des nombres x plus y.
ومثلا x moins y ومن بعد نشوفوا دي زومبل اخرين مزيان. الوغ الا بغيت لونكادرون ديال x plus y اول حاجه كنبدا بها كنمشي من لي دوني on a x y compris entre a et b y compris بطبيعه الحال ou égal entre c et d. alors x plus y compris entre a plus c كنديرو هذا plus هذا et b plus d. هذا هو لونكادرومون ديال x plus y. الا بغيت لونكادرومون ديال x moins y on a x y compris entre a et b y compris entre c et d. alors x moins y ردوا معايا البال هنا غنوريكم واحد لاستيس كنخدموا به. ملي كنقول x moins y كندير هذا موان هذا ونحطوه هنايا a moins d وغندير هذا موان هذا ونحطوه هنايا b moins c. alors هذا هو لونكادرومون ديال x moins y. مزيان. الا بغيت ندير لونكادرومون ديال باغ اكزومبل ديال 2x لونكادرومون ديال 2x انا عندي لونكادرومون ديال x entre a et b وبغيت لونكادرومون ديال 2x ديما كنبدا من لي دوني on a x y compris entre a et b. alors x fois 2 هاد 2 بوزيتيف ولا نيجاتيف؟ بطبيعه الحال بوزيتيف. اش كنا شفنا في الباراغراف اللي قبل ملي كنضربوا في ان نومبر بوزيتيف راه لو سين ديال لينيغاليتي نو شونج با. هنايا حيت غنضرب فوا 2 غيبقى ديما هنا انفيريور الوغ غتولي عندي a فوا 2 ميم شوز ici b فوا 2 دونك 2x y compris entre 2a et 2b. غنشوفوا ان اوتر اكزومبل الا بغينا لونكادرومون ديال ناخذوا y مثلا moins 5 y moins 5y on a y compris entre c et d ولكن moins 5 يدير بوزيتيف و نيجاتيف نيجاتيف. alors y fois moins 5 هنا غنضرب هنايا شنو طرا غنضرب في moins 5 ياك مزيان غنجيب دي لهنايا غندير d fois moins 5 و c غنجيبها هنايا c fois moins 5. alors moins 5 y compris entre moins 5 d et moins 5 c. لاحظوا هنايا ملي ضربنا في ان نومبر نيجاتيف هاد جوج هاد دي جات لهنايا و سي جات لهنايا. ملي ضربنا في ان نومبر بوزيتيف اللي هو 2 بقات هنايا b بقات هنايا a بقات هنايا. هذا بالنسبه l'encadrement et l'approximation. Le dernier paragraphe هو les inéquations. قبيله ملي كنا تكلمنا على les inégalités وقلنا مثلا ملي كيجي شي واحد يقول لي x inférieur ou égal à 3 هنا كنتكلموا على une inégalité. mais une fois تولي عندي 3x plus 1 supérieur ou égal à مثلا 5 هنا كنبدا نتكلم على une inéquation ماشي une inégalité. مزيان. إذا في les inéquations toute expression algébrique se forme de ax plus b supérieur ou égal à 0 ou ax plus b strictement supérieur à 0 ou ax plus b inférieur ou égal à 0 ou ax plus b strictement inférieur à 0 est appelée une équation avec a et b deux nombres rationnels et avec a un nombre rationnel non nul. إذا ملي كنشوفوا وحده من هاد الربعه ديال لي اكسبريسيون كنتكلموا على une équation. نديرو دي زيكزامبل نديرو 3 زيكزامبل. ليكزامبل الاول بطبيعه الحال كما كنا كنخدموا لي زيكواسيون كنخدموا لي زينيكواسيون الفرق بيناتهم غنشوفوه دابا. قالوا لي résoudre l'équation 3x plus 5 supérieur ou égal à moins 4. إذا بغينا لا ريزوليسيون ديال هاد لينيكواسيون معنا نلقاو لي فالور دو x 3x
supérieur ou égal à moins 4 moins 5. كما كنا كنديرو في les équations. هاد plus 5 غيمشي لهنا غيولي moins 5. 3x supérieur ou égal à moins 9. شنو بقى عندي؟ بقات عندي 3. Alors x supérieur ou égal à moins 9 sur 3. Donc x est supérieur ou égal à moins 3. Alors la phrase اللي كنكتبوها tous les nombres rationnels supérieurs ou égaux à moins 3 sont les solutions de cette équation. غنديرو un deuxième exemple. غادي نخليو هذا حدانا هنايا باش نقارنوا les deux exemples. Exemple 2. جاو مثلا عطاوني 3 facteur de x moins 5 plus 4x supérieur ou égal à 10x moins 3 مثلا. مزيان. قالوا لي résoudre l'équation هذه. اول حاجه غنبدا بها هو انني ديفلوبي هاد ليكسبريسيون. دونك 3x moins 15 plus 4x supérieur ou égal à 10x moins 30. Alors 3x plus 4x ça fait 7x. وغنجيبو هاد 10x غتولي moins 10x supérieur ou égal هنايا عندي moins 30. هاد moins 15 تمشي لهنا تولي plus 15. نقادو شويه هادي باش نعرفوا واحد الحاجه. المهم 7x moins 10x ça fait moins 3x supérieur ou égal à هنايا عندي 45. مزيان. ملي وصلت لهنايا لاحظوا معايا في الاول ليكزومبل الاول عندي 3x. ملي ديت 3 لوطخ مومبر يعني قسمت على 3. ملي كتقسم على 3 ايت نومبر بوزيتيف. عقلتوا في الباراغراف ديال لوردر دي نومبر راسيونيل كنا قلنا ملي كنضربوا اولا كنقسموا حتى في لونكادرومون ملي كنضربوا اولا كنقسموا على ان نومبر نيجاتيف. عقلتوا على سي الا كان سي انفيريور ا 0 ستريكتومون انفيريور ا 0. معنا في هذه الحاله ملي غنقسم على ان نومبر بوزيتيف كيبقى لو ميم سين. مي هنايا عندي ان نومبر نيجاتيف سكي في هنا غتبقى اكس. هنا 45 sur moins 3. شنو درت انايا؟ لا ديفيزيون بار ان نومبر نيجاتيف اللي هو 3. الوغ هاد لو سين شونج غتولي عندي انفيريور. دونك x est strictement inférieur ou égal à moins 15. وهنا كنجيو كنقولوا tous les nombres inférieurs ou égaux à moins 15 sont les solutions de cette équation. Un troisième exemple. Un troisième exemple, اللي كان عندنا le dénominateur. Alors, donc, exemple 3. ناخدو مثلا قالوا لي x plus 1 sur 2 plus x plus 2 sur 3 inférieur ou égal à x plus 3 sur 4 moins x plus 4 sur 5. المهم قالوا لي résoudre هاد l'équation. مزيان. هنايا نقلبوا على لو دينوميناتور كومان اللي هو 30. Donc 30 là 60. Alors 60 plus إذا غنديرو 60 هنا غنضربو فوا 30. إذا 30x plus 30. هنا غنضربو فوا 20 donc 20x plus 40. هنا غنضربو فوا 15 donc 15x plus 45. وهنا غنضربو فوا 12 هي 12x plus 48. 48 ياك. Alors on doit simplifier le dénominateur commun. تبقى عندي 30x plus 30 plus 20x plus 40 inférieur ou égal à 15x plus 45. ردوا معايا البال مزيان. هذه moins 12x moins 48. هاد الموان هذا كيحكم على هذا كامل سكي فيه هاد 12 ولات moins 12 et plus 48 غتولي moins 48. ردوا البال هاد الغلط. 3x plus 20x هي 23x. 30 plus 40 ça fait 70. 15 moins 12 ça fait 3x. 45 moins 48 ça fait moins 3. نجمعوا هذا لهنايا غتولي عندي 23x moins 3x inférieur ou égal moins 3 moins 70. هذه هي 20x
وهنا غتكون عندي موان 73. ردوا معايا البال، علاش كتشوفوا هاد ليكزومبل هذا الا كان نيجاتيف ما غيأثرش على لو سين لاننا غنقسموا على 20 ماشي 73. الوغ غتكون عندي اكس انفيغو ايكالا موان 73 سور 20. فاهمين؟ ملي يكون هذا بوزيتيف هذا ما كيتاثرش، يكون هذا نيجاتيف هذا ما كيتاثرش، هذا كيتاثر بهذا اللي هو لو كوفيسيون ديال اكس اكس. هذا الا كان بوزيتيف لو سين كيبقى لو ميم، الا كان نيجاتيف لو سين شونج. الوغ كنقولوا tous les nombres rationnels inférieurs ou égaux à moins 73 sur 20 sont les solutions de cette inéquation. Espérons ان الدرس عموما راه هو هذا فيه 4 باراغراف، ان هاد خصوصا لي زيكزومبل القواعد ولي زيكزومبل اللي كنخدموا بهم يكونوا واضحين. ان شاء الله تعالى في لا فيديو الثانيه غادي نخدموا فيها دي زيكزارسيس دابليكاسيون. اي حاجه كتبان لكم ما واضحاش ولا شي حاجه كتبوها في لي كومونتير وانا ان شاء الله تعالى نجاوب عليها. بالتوفيق للجميع والسلام عليكم ورحمه الله وبركاته.